ፍርድ ቤት ፍርድ ቤት ፍርድ ቤት ፍርድ ቤት ንስላ ፍርድ ቤት አዎ ተመኩ ፈንደደማ አንተነክ ነፈንደደክ መፈነድክም እኔ እንዴት ባስራ ያምርብኛል ጋይስ ራሴን እኮ ማሰር ለመደብኝ ነው ወይስ የማታ ነገር ላድርግበት ራሴ ላይ ጋይስ ምን ላድርገው በዛ ያምርብኛል ጋይስ አንተ ተሆናችሁ ያምራል አትሆንም ነው እንጂ እንደዚህ ያምራል ተቀደም ይሻላል ጋይ ቆመብኛል መጣ የህዝብ ሽንት ቤት ነው እንደ የሁሉም ሰጣይ ቆመብክ የህዝብ ሽንት ቤት ነው ላይ ገለበር መጣና ሞላልኝ በገለግል ቀይስ ይወደግም ደውይራስ መጣው እንደ ጋይስ የተሰበረ ልብ አርጓ ጭራሽ ሰሞኑን ራሱ ቀየረውና አይ ሰውዬው ራሱ ባርከኝ ባክ ፕሊዝ ባርከኝ ያላ ጋይስ ባርኩኝ መቼም አታጡም ይሄን ነገር አታጡማ ጋይስ ምን هذا نحشته بزعلانة ما في جفت نحشت ليش نحشت قالت لي بلا معاش اهي ليش نحشت من ما رقمت انجر واكش يا مشا كيف متش انت الغير ما القبم كنت يلا جايز اكو قفش قراري جايز يلا بليز انا بلا بشي ما يكلوني يكلسوا ينهاي فاهم تتጫወት አልቀረ ምን ነው ደከመኝ አንድ ነገር ሳልሰጥ ደከመኝ ጋይስ ታፕ አድርጉ ጋይስ ታፕ ፍሎር ታፕ እችትዩ ጤነኛ ናት አስር ዘምብትልኝ ዋይ الله يستر عليك ولبسك ثوب الستر يا رب جه هالليل ጋይስ ከብሱ ጋይስ كل واحد كبسوا ጋይስ كبسم يا عمر الله يرضى عليكم يا رب وليها رحمة عليكم السلام جايز كبسوا كل واحد طبطب جايز يلا بقلبي يلا جايز شكرا جايز شكرا ما يجي دبل ولا شي ليش
ليش ما يجي ولا شي ليش؟ ثانك يو الوردة. ثانك يو. يلا جايز، اعطوني كبوت، اعطوني ماني قرايشة جايز. يلا بليز جايز، جبت قراري تشيك جايز. عيني جدابل. ضحك سوت بالكل يا ولو. يلا اشعلي. وردة جايز، سنين وردة، سنين وردة جايز. وردة سنين وردة جايز. وردة جايز، وردة. ابسم يا عمرو سنين تعالي. وردة. ثانك يو. سنين وردة، سنين وردة، كل واحد مو واحد ناس بس. سنين ناس. ثانك يو. يلا جايز كملوا عشان يجي دبل. هلا وعليكم السلام. ما نمثل إلا إن شاء الله. خلوني فرحان اليوم جايز. أبغى أجيب قراري بليز جايز. بليز. دبل دبل أهين جايز، دبل.